بولىدۇ. ئۇلار قاتار-قاتار سەپلەرگە تىزىلىپ، شەھەرنىڭ ئۈچ تەرىپىدىن خىتاي كوممۇنىست پارتىيەسى ئىلى ئوبلاستلىق پارتكومىنىڭ بىناسى تەرىپىگە قاراپ كوچىلارنى بويلاپ ماڭىدۇ. نامايىشچىلار «ئاللاھۇ ئەكبەر، بىگۇناھ تۇتقۇنلار قويۇلۇپ بېرىلسۇن، ئىنسان ھوقۇقى ھۆرمەت قىلىنسۇن، بىزگە ئەركىنلىك» دېگەن ھاكازا شوئارلارنى توۋلاپ ماڭىدۇ. تەخمىنەن 11:30دا نامايىشچىلار، بارلىق يەردىكى يىغىلغان نامايىشچىلار يىغىلىپ، چوڭ بىر نامايىش قوشۇنىنى تەشكىل قىلىدۇ. ئۇلار 12:30دا ھەممە تەرەپتىن قوراللىق كۈچلەر مۇداپىئە قىلىنغان خىتاي كوممۇنىست پارتىيەسى پارتكومىنىڭ، ھۆكۈمەتنىڭ ھەم جەمئىيەت خەۋپسىزلىك ئىدارىسىنىڭ بىنالىرىنىڭ ئەتراپىغا توپلىشىپ، خىتاي ھۆكۈمىتىگە تەلەپلىرىنى توۋلايدۇ. ھېچبىر ئەمەلدار نامايىشچىلار بىلەن سۆھبەتكە ئۇرۇنمايدۇ ھەم ھېچقانداق جاۋاب قايتۇرمايدۇ. سائەت 1دە يۇقىرىنىڭ بۇيرۇقىغا بىنائەن، جامائەت خەۋپسىزلىك ئىدارىسى خادىملىرى قوراللىق ساقچى ئەسكەرلەر بىلەن ئوق ئېتىپ، كۆزدىن ياش ئاققۇزىدىغان لازا گاز قوللىنىپ، كىسلاتا ئارىلاشتۇرۇلغان سوغۇق سۇلارنى چېچىپ، قولىغا قورال بولمىغان خەلقنى توپلارغا بۆلۈپ تاشلاپ، قورشاۋغا ئېلىپ تۇتقۇن قىلىشنى باشلايدۇ. كوماندىلىق شتاب قۇرۇلۇپ، پەۋقۇلئاددە ھالەت ئېلان قىلىنىدۇ. شەھەردە قاتناش، كىرىپ چىقىش مەنئى قىلىنىدۇ، يەنى ئۇ شەھەردىن بۇ شەھەرگە كىرىش مۇمكىن ئەمەس ۋە ئاممىۋى تەكشۈرۈشنى تېزلاشتۇرىدۇ. شۇ ۋاقىتتىكى بۇ نامايىشقا چىقىپ، جېنىنى پىدا قىلغان ياشلارنىڭ ئىمانى، ۋىجدانى ۋە ۋۇجۇدىنىڭ كۈچلۈكلۈكىنى، باتۇرلۇقىنى بايقىساق بولىدۇ. ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەلۇماتلىرىغا قارىغاندا، 5-7-فېۋرال كۈنلىرى غۇلجىدا ۋە ناھىيەلەردە يۈز بەرگەن توقۇنۇشلاردا 100دىن ئوشۇق كىشى ئۆلگەن. 200دىن ئوشۇق ئادەم، شۇ جۈملىدىن 21 خىتاي جەڭچى ئوفىتسېرلىرى يارىدار بولۇپ، 4000دىن ئوشۇق كىشى قولغا ئېلىنغان. ئەمدى پۈتكۈل ئۇيغۇرىستان بويىچە فېۋرال ئېيىدا 20 مىڭدىن ئارتۇق ياشلار قولغا ئېلىنغان، يەنى تۈرمىلەرگە قامالغان. خۇلاسە، بۇ تىنچلىق نارازىلىق نامايىشى دېموكراتىك ئازادلىق ھەرىكەت خاراكتېرىغا ئىگە بولۇپ، خەلقىمىزنىڭ مىللىي روھىنى ۋە سۇنماس ئىرادىسىنىڭ سىمۋولىدۇر. بۇ تىنچلىق نارازىلىق ھەرىكەت بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ پىرىنسىپلىرىغا ۋە خىتاينىڭ ئاساسىي قانۇنىغا ماس كېلىدۇ. تۇنجى قېتىم ئاقىش، تۈركىيە قاتارلىق دۆلەتلەر، ياۋروپا پارلامېنتى ۋە خەلقئارالىق تەشكىلاتلار 5-فېۋرال غۇلجا قىرغىنچىلىقىغا باغلىق خىتاي ھۆكۈمىتىنى ئەيىبلەيدۇ. دۇنيا ئۇيغۇر مەسىلىسىگە قىزىقىشقا باشلايدۇ. 1996-1999-يىلى ميۇنخېندا ئىككى قېتىملىق شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى ئېچىلىدۇ. ئەمدى خىتاي رەھبەرلىرى ئۇيغۇرىستاندىكى قىرغىنچىلىق سىياسىتىنى بۈگۈنكى كۈندە بولسا جازا لاگېرلىرىگە 3 مىليوندەك ئۇيغۇر، قازاق، قىرغىز ۋە باشقىمۇ تۈرك مۇسۇلمان مىللەتلەرنى قاماپ، ئەشەددىي ھەرىكەتلىرىنى داۋاملاشتۇرماقتا. لېكىن يېقىنقى تارىخ ۋاقىت ئىچىدە ئۇلار ئۇنىڭدىن ۋاز كېچىشكە مەجبۇر بولىدۇ. ئۇنىڭسىز مۇمكىن ئەمەس. ئىنشاللا، بىزمۇ نىشانىمىزغا بىر كۈن يېتىمىز. نىشانىمىز بولسا ئۇ ئازادلىق. رەھمەت. ھۆرمەتلىك ئاكىلار ۋە ھەدىلەر، سىڭىللار، ئىنىلەر، بىزنىڭ بۇ سورۇنىمىزغا بىزنىڭ قان قېرىنداشلىرىمىزدىن مىللەت ۋەكىللىرى كەلگەن، شۇ مېھمانلىرىمىزنى تونۇشتۇرۇپ ئۆتۈپ كەتمەكچىمەن. بىزنىڭ президент Конгресса азербайджанцев Туран Мусиев Наврузов بىزنىڭ ئارىمىزدا. ئاتا يۇرت ئۇيۇمىنىڭ يېتەكچىسى قادىرئەلى ئوراز ئوغلى. Председатель Азербайджанского культурного центра города Алматы Гъариб Мамедов. Председатель Башкирского культурного центра «Агидель» Азамат Рыскельдин. Председатель Ногайского культурного центра города Алматы Анвар Курманакиев. قازاقىستان ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىنىڭ دىنىي ئىشلار مەسئۇلى ۋە ئېھسان ژۇرنىلىنىڭ باش رېداكتورى ئادىلجان ئاپىزوف. بۇ ھەممىمىزگە مەلۇم، بۈگۈنكى 21-ئەسىردە بۇ زالىم كوممۇنىستلار تەرىپىدىن بۇ زۇلۇم پەقەت بىز مىللەتنىڭ ئۈستىگىلا ئەمەس، ھەممىمىز ئاڭلاۋاتىمىز، كۆرۈۋاتىمىز. شۇ بۈگۈنكى شەرقىي تۈركىستان يېرىدە مەيلى قانداق مىللەت بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ مۇسۇلمانلا بولىدىكەن، ئۇ مۇسۇلمان ئۇ يەردە شۇ مۇسۇلمان بولۇپ قالغانلىقى ئۈچۈن بىر ياشاشلىقى ھارام بولۇپ قېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ بىزنىڭ قېرىنداشلىرىمىز شۇ زۇلۇمغا قارشى بىز بىلەن بىرگە ئىكەنلىكىنى بىلدۈرۈش ئۈچۈن بىزنىڭ ئارىمىزغا كېلىپ، دەردىمىزگە تەڭ دەرمان بولۇش سۈپىتىنى بىلدۈرۈپ، بىزگە بۇ سورۇنىمىزغا كېلىپ مېھمان بولۇپ ئولتۇرىدۇ. ئەمدى چوڭ رەھمەت ئېيتىمىز، ئەلۋەتتە. بۈگۈن بىزدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى باش شتابى ھەممىمىز بىلىمىز، ميۇنخېندا، گېرمانىيەدە. شۇ ياقتىن بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋەكىللىرى ھەم مانا تىكىلەي ئېفىردا كۈتۈپ تۇرىدۇ. ھازىر سوئاللارغا جاۋاب. ئۇنىڭدىن ئىلگىرى بىزنىڭ سىياسەتشۇناس ھەم تارىخچى، بىزنىڭكى مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ باش مەسلىھەتچىسى قەھرىمان غوجامبەردىيېۋ ئاكىمىزنى سۆزگە تەكلىپ قىلساق، قەھرىمان ئاكىمىز غوجامبەردىيېۋ ئاكىمىز ئۆزى سۆزلەپ بولغاندىن كېيىن، سوئاللىرىمىز بولسا، ئىنشائاللا، تەييارلاپ قويساق، بىز مۇشۇ دولقۇن ئەيسا ئاكىمىز بىلەن پەرھات يۇرۇنقاش ئاكىمىز ھازىر بىزنىڭ سوئاللىرىمىزغا جاۋاب بەرگەندىن كېيىن، سورۇنىمىزنى داۋاملاشتۇرىمىز. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىنداشلار، ئەزىز ۋەتەنداشلار. ئالدى بىلەن مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىجرائىي كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئەركىن ئەخمەت باشلىق بىر تۈركۈم ياشلارنىڭ مۇشۇ 5-فېۋرال قانلىق پاجىئەسىگە ۋە بۈگۈنكى توتالىتارلىق، ھاكىممۇتلەقلىق، دىكتاتورلۇق خىتاي، كوممۇنىست خىتاينىڭ ئۇيغۇرىستاندىكى، شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر، قازاق، قىرغىز، تۈرك مۇسۇلمانلارغا قاراتقان قىرغىنچىلىق سىياسەت، شۇنىڭ قۇربانلىرىغا ئاتاپ ئۆتكۈزگەن مۇشۇ بىزنىڭ نەزىرىگە، بۇلارغا مىننەتدارلىق بىلدۈرىمەن. ئالدىن 5-فېۋرال توغرۇلۇق ناھايىتى مەنىلىك، ياخشى دوكلات قىلغان، مانا يېڭى ئۆسۈۋاتقان پائالىيەتچىمىز ئادىلەم خانىمغا رەھمەت ئېيتىمەن. ئامان بولۇڭلار. مۇنۇ ياشلىتىش سىياسەتنى مەن ئۆزۈم شەخسەن 3 يىل بۇرۇن باشلىغان. بەزى چوڭ كىشىلەر قارشى چىققان. مانا ھازىر كۆرۈۋاتىسىلەر. بىز مۇنۇ پۇل مەسىلىسىدىن مۇشۇنداق نېمىدە، ئاندىن كېيىن قانۇن تەرەپتە بىر پروبلېما بولدى. يوغان زالنى ئالساقمۇ بۇ ئالاتتۇق، ئالالمايمىز. مەن سىلەرگە ئۈچ مەسىلىدە توختىماقچىمەن، ئەمما بىر مەسىلە، ئۇنىڭ ھاجىتى يوق. ئۇ خەلقئارا ۋەزىيەت. 19-يانۋار كۈنى مەن ناھايىتى كەڭ كۆلەملىك بۇنى ئۇيغۇرچە يېزىپ تارقىتىۋەتتىم. دۇنيادىكى بەش ئۇيغۇر يېزىقىنىڭ ئۈچ يېزىقىدا، چەت ئەلدە ئۇنى ئۆزلىرى قىلىپ تارقىلىۋاتىدۇ پۈتكۈل دۇنيادا. شۇنى ئوقۇڭلار. ئىككىنچى مەسىلە بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ پائالىيىتى. ئۇنى مانا كۆرۈپ ئولتۇرسىلار، ھازىر نەق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئارقىلىق ئاڭلايسىلەر. بىرىنچى مۇئاۋىنى پەرھات يۇرۇنقاش. مانا بۇلار پۈتكۈل دۇنيادا بىردىنبىر ئېتىراپ قىلىنغان، ئەدلىيەۋى تەرەپتىن تونۇلغان، پۈتكۈل 20 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر خەلقىگە ۋاكالىتەن قىلىدىغان خەلقئارا تەشكىلات. مانا شۇ تەشكىلاتنىڭ رەھبەرلىرىنى بىۋاسىتە سىلەر بىلەن ئۇچرىشىپ سوئال قويۇشقا بولىدۇ. ئۇيغۇر ۋەزىيىتىنى ئەمدى ھەممەيلەن ياخشى بىلىسىلەر. شۇ جۈملىدىن بىزنىڭ مۇشۇ قېرىندىشىمىز باھارگۈل جەلىلوۋا ئىستانبۇلدا پۈتكۈل دۇنياغا پاش قىلدى. بىزنىڭ قازاق قېرىندىشىمىز ئۆمۈرخان ئەلى، ئۆمۈربېك ئەلى، ئۇ ھازىر ئىستانبۇلدا ئۇما. پۈتكۈل دۇنيا جامائىتىگە، ژۇرنالىستلىرىغا، ھەر قانداق ئالىملارغا پاش قىلىپ، ھەممە دۇنيادا مەۋجۇت تەشكىلاتلار، دۆلەتلەر بۇنىڭدىن خەۋەردار. ئەڭ مۇھىمى، چەرچەنلىك، ئەڭ ۋەتەننىڭ ئىچىدىكى قەدىمكى يۇرتلارنىڭ بىرى بولغان چەرچەنلىك مېھرىگۈل تۇرسۇن ئامېرىكىنىڭ كونگرېسسىدا 2 سائەت داۋامىدا گۈلچېھرە خانىم، نېمە، زۇبەيدە شەمسىدىن خانىمنىڭ تەرجىمىسىدە پۈتكۈل دۇنياغا ئايان قىلدى. شۇنداق قىلىپ، ھازىر ئامېرىكىدا باشلىق ھەممە يەردە ئۇيغۇر مەسىلىسى پاكىت، دوكۇمېنت، دەلىل-ئىسپات ئارقىلىق. بۇنىڭغا بولسا مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسانىڭ بۇ بىرلەشكەن ياۋروپا پارلامېنتىدىكى پائالىيەتى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى جەنۋەدىكى ئىدارىسىدا، نيۇ يوركتىكى ئىدارىسىدىكى پائالىيەتلىرى ۋە باشقا تەشكىلاتلارنىڭ پائالىيەتلىرى بۇ مەسىلىنى يەتكۈزدى. دۇنيادا ئۇيغۇر مەسىلىسى دەيلۇق، ئەمدى قىسقىچە. ئۇيغۇر مەسىلىسى بويىچە ئاخبارات دولقۇنى مەۋجۇت. مەۋجۇت. دۇنيادا خىتاينى مۇشۇ 6-نويابىر كۈنىدىكى دولقۇن ئەيسا ئۇيۇشتۇرغان جەنۋەدىكى 5000 كىشىلىك نامايىشتىن كېيىن ۋە شۇ كۈنى 100 مېتىر ئارىلىقتىكى بىرلەشكەن دۆلەتلەرنىڭ تەشكىلاتىنىڭ ئىدارىسىدە 190دىن ئارتۇق دۆلەت دىپلوماتلىرى ئولتۇرۇپ، خىتاينى ئىنسان ھوقۇقى ۋەزىيىتى بويىچە ھېسابات مەجبۇرلىگەندە، مۇشۇ ۋەقەلەر بىر نەتىجە چىقىشى مۇمكىندى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خىتايغا جازا لاگېرلىرىنى تەكشۈرۈش توغرۇلۇق تەكلىپ بەردى. بېيجىڭدىكى غەرب دۆلەتلەرنىڭ 15 دىپلوماتلىرى، كانادا، ئامېرىكا ۋە شۇنداق 15 مۇشۇنداق دۆلەتنىڭ، غەرب دۆلەتنىڭ دىپلوماتلىرى خىتاي ھۆكۈمىتىگە ۋە ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى خىتاي كومپارتىيىسىنىڭ ۋەكىلى، سىياسىي بيۇرونىڭ ئەزاسى چېن چۈەنگوغا ئۈرۈمچىگە بېرىشقا، جازا لاگېرىدىن بېرىشقا، بىۋاسىتە چېن چۈەنگوغا مۇشۇ مۇنۇ، مۇنۇ، مۇنۇ سوئاللارغا جاۋاب بەر دەپ مەكتۇپ بەرگەن. خىتاي نېمە قىلدى؟ بۇرۇن مەشەدە ھازىر پېشقەدەملەر يوق، ماڭا دەتتى، قەھرىمان، خىتاي ناھايىتى قۇۋ، ھىيلە-مىڭگە ئۇستا، ئالدامچى، ھاياتىڭدا ھېچقاچان ئىشەنمە دېگەن، دەپ ئۆگىتەتتى. خىتاي دۇنيانى پارقىرىتىپ قويۇپ، بىزنىڭ قۇرۇلتاي قويغان پاكىتلارنى مۇشۇنداق قىلىپ تۇرۇپ، بىز بار، بىزنى ئەۋەت دەپ 15 دۆلەت سورىسا، خىتاي ئۆزى ئۇنداقنى سورىمىغان، ئۇنداق تەكشۈرۈشنى خالىمايدىغان 12 دۆلەت ۋەكىلىنى ئاپاردى. ئۈرۈمچىگە، قەشقەرگە، ئاتۇشقا، خوتەنگە. ئۇنى ئاپىرىشتىن ئاۋۋال بىر يېرىم ئاي پاكىت بار مېنىڭدە. بىر يېرىم ئاي تەييارلىق كۆردى. ئادەملەرنى، مەھبۇسلارنى ئۆزگەرتتى. شۇ كۈنى ئارتىسلارنى ئەكەلدى. سىملارنى ئېلىپ تاشلىدى، تىكەنلىك سىملارنى، تانكلارنى ئېلىپ تاشلىدى. ئاۋۇ قىينايدىغان كومناتلارنى ھەممىسىنى يوقاتىۋەتتى. ئاپىرىپ سپېكتاكىل كۆرسەتتى. سپېكتاكىل. شۇ 12 دۆلەتنىڭ ۋەكىللىرى بېيجىڭغا كېلىپ، بېيجىڭدا مۇخبىرلار نېمە دەيسەن، نېمە دەيسەن دېگەندە، نېمە دەتتى؟ ئافغانىستان، پاكىستاندەك بەزى ئىسلام دۆلەتلىرى خىتاي ياخشىكەن، دىن ھەممىسى ئورنىدىكەن دېدى. ئەمدى قاراق دىپلوماتلار، دىپلوماتلار قانداق؟ ئەزمە گەپ قىلىدۇ. ماياققىمۇ ئەمەس، ماياققىمۇ ئەمەس. ئانداق گەپ قىلدى. ۋىجدانى بارلار سوئالدىن قېچىپ جاۋاب بەرمىدى. مانا بۇ خىتاينىڭ سىياسىتى. مۇشۇنى ئۇنتۇمايلى. مۇشۇنداق ۋاقىتتا بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى نېمە قىلىۋاتىدۇ؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇشۇنداق خىتايغا زەربە بېرىش ئۈچۈن ئۆزى مۇشۇ خىتاينى تىزگىنلەيدىغان كۈچلەر بىلەن ئىشلەۋاتىدۇ. بايا دېدىم، ژېنېۋادا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلىدى، بريۇسسېلدە بىرلەشكەن ياۋروپا ۋە ئامېرىكا. مانا مۇشۇ يانۋار ئېيىدا، ھازىر دولقۇن ئەيسا ئەپەندىم تەپسىلىيدە، يانۋار ئېيىدا دولقۇن ئەپەندى باشلىق بىر ھەيئەت، يەنى ئەنۋەرجان بار، ئىلھام توختى گۇرۇپپىسىنىڭ رەئىسى ۋە دولقۇن ئەيسا بىرىنچىدىن، ئۆزۈمدە مەن دەپ كېتەي. بۇ 1985-يىلقى ئىستۇدېنتلار نامايىشىغا ياش بىرىنچى كۇرسنىڭ ئىستۇدېنت سۈپىتىدە قاتناشتى. 1988-يىلقى نامايىشنى ئۆزى ئۇيۇشتۇردى. بىۋاسىتە شۇ ۋاقىتتىكى پارتكومنىڭ سېكرېتارى بىلەن سۆزلەشتى. 10 مىڭ ئادەمنى كوچىغا چىقاردى. ئۇ زامان ئۆزگىرىش زامىنى. سىياسىي بيۇرونىڭ باشلىقى خۇ ياۋبان، خۇ ياۋبان. ئۇ شۇنداق دېگەن، بىز مىللىي مەسىلىنى ئۆزگەرتەيلى، مىللەتلەر پەقەت تاشقى مۇداپىئەدىن باشقا مەسىلىنى ئۆزلىرى باشقۇرسۇن دېگەن ئادەم. 89-يىلى تاسادىپىي ئۆلۈپ كەتتى، ئۆلتۈرۈۋەتتى. سىياسىي بيۇرونىڭ بىرىنچى كاتىپىنى. مانا، دولقۇن ئەيسانىڭ ئانىسى بۇلتۇر لاگېردا ئۆلۈپ كەتتى. ئېلىشىشىغا يانۋارنىڭ بېشىدا باردى، ھەيئەت بولۇپ. ئۇنىڭ ئۈستىگە دولقۇن ئەيسا بۈگۈن ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتىنىڭ مۇئاۋىن رەئىسى. خەلقئارالىق ئەڭ كۈچلۈك ئۇنى ئۇيغۇرلار، ئۇيغۇر، تىبېت بولۇپ، سىياسىيون ئەركىن ئالپتېكىن بىلەن دالاي لاما قۇرغان تەشكىلات. 1990-يىلى سوۋېت ئىتتىپاقىنىڭ مۇشۇنداق ۋەيران بولىدىغىنىنى سەزگەن ۋاقىتتا، تېگىشلىك دائىرىلەرنىڭ يول يورۇقى بىلەن قۇرۇلغان تەشكىلات. مانا شۇنىڭ مۇئاۋىن رەئىسى بېرىپ، شۇ تەشكىلاتنىڭ ۋەكىلى بىلەن ياۋروپارلامېنتتا شۇ جازا لاگېرلىرىنى بىر يېپىشقا قاتتىق بىر قارار ئېلىش، مۇنۇ تۈرمىدە مەيلى زىيالىيلار ئولتۇرىدۇ، بىلىدۇ بۇلار. بەش دوكتور، پروفېسسور، ئالىملار تۈرمىدە ئۆلۈم جازاسىغا كېسىلدى. ئەمدى ئىلھام توختى، بېيجىڭنىڭ مەركىزىي ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى، ئالىم، بېيجىڭدا ئولتۇرۇپ خىتايچە ماقالە يېزىپ، مەركىزىي كومپارتىيەغا ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى ھۆكۈمەت خىتاي كونستىتۇتسىيىسىنى، خىتاينىڭ قوبۇل قىلغان مىللىي تېررىتورىيە ئاپتونومىيە قانۇنىنى ئىجرا قىلمايدۇ، بۇزۇۋاتىدۇ دەپ خەت يازدى. مۇشۇ قانۇننى ئىجرا قىلايلى، كونستىتۇتسىيىنى ئىجرا قىلايلى دەپ. نېمە قىلدى؟ مەڭگۈلۈك، مۇددەتسىز قاماققا تاشلاندى. ھازىر ئۈرۈمچىدىكى بىرىنچى ئەڭ دەھشەتلىك لۇدياۋەن تۈرمىسىنىڭ ئىچىدىكى يېپىق تۈرمىدە ياتىدۇ. تىرىكمۇ، تىرىك ئەمەسمۇ، ئېنىق ئەمەس. مانا شۇنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ ئاشۇنىڭغا تىنچلىق نوبېل مۇكاپاتىنى بەرسە، مۇمكىن پايدا بولىدۇ دېگەن ئىدىيە بىلەن شۇ بريۇسسېلدا مۇشۇ ئىدىيەنى ئىلگىرى سۈردى، جازا لاگېرىنى ئىلگىرى سۈردى. ئانىڭدىن كېيىن ياۋروپا پارلامېنتىدا 750 ۋەكىل 28 دۆلەتتىن. ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسى بار. بىر، ئۇنى دولقۇن ئەيسا بېرىپ 19 كىشىگە يەتكۈزدى. 19 كىشى ھازىر ئۇيغۇر مەسىلىسىنى پارلامېنتنىڭ ئىچىدىن ئەكىپ بارىدۇ. مانا مۇشۇنى قىلىش كېرەك بىز قازاقىستاندا. ئانىڭدىن كېيىن دولقۇن ئەيسا 21، 23-يانۋار كۈنلىرى لوندوندا بولدى، ئەنگلىيەدە. ئەنگلىيە ياۋروپادىكى ئەڭ قەدىمكى سىياسىي دۆلەت. ئۇنىڭ سىياسىي شۇنچىلىك كۈچلۈككەن، سىلەر ھەممىڭلار شاھىت. بۇلتۇر ئەنگلىيە پۈتكۈل دۇنيادىن 150كە يېقىن رۇسىيەنىڭ دىپلوماتىنى قوغلاپ چىقىرىشنى تەشكىل قىلدى. 150 دىپلومات دېگەن ئۇ دەھشەتلىك زەربە رۇسىيە ئۈچۈن. بىر دىپلوماتنى 10 يىللاپ تەييارلايدۇ. 10 يىللاپ تەييارلايدۇ. مۇتەخەسسىس بولۇش، نېمە قىلىش. 150نى قوغلاپ چىقىرغۇزۇۋەتتى ئەنگلىيە. مانا شۇ بېرىپ شۇ نېمە، ئەنگلىيە پارلامېنتىنىڭ ئەزالىرى بىلەن ئۇچراشتى. ئەڭ قىزىقى، ئەنگلىيەدە دۇنيادىكى مۇسۇلمان تەشكىلاتلارنىڭ ئەڭ كاتتا باشلىرى شۇ يەردىكەن. ئۇلار بىلەن ئۇچراشتى، ئۈچ تۆتى بىلەن. پادىشاھلىق ئۇنىۋېرسىتېتتا لېكسىيە ئوقۇدى.